دسکٹ تینا موغن بائے، دسکٹ تینا موغن بائے، پاسہ تو نن پرغن بائے۔ ہیت اس کینہ بدیسہ نی، ہیت اس کینہ بدیسہ نی، کلف اس چاوہ شاغن بائے۔ بنپک کرے پانی بنپو، بنپک کرے پانی بنپو، کوکٹ انتئے ارن بائے۔ منتوار سخاوت ادبی کاروان کہ نم تینا پروگرام اٹی بٹنگارے، شرف تسرے۔ منتوار ہنینا سنگت، ایلم، گچینا شاعر لطیف شہزاد لطیفی کہ تینا کتاب نا تعارف و تبصرہ نا لائخ سمجھارے۔ اینو نا دا مجلس، دا دیوان، دا مچی و کچاری نا کماش، مہمان آک و پروگرام اٹی ساڑی براہوئی زبان و ادب نا گچین آ پنک۔ کنے اینو نا دا پروگرام اٹی گچین آ ورنا غا شاعر لطیف شہزاد لطیفی نا کتاب نن تہارو شار اسے ٹی زندہ ان نا بارو اٹ ہیت کننگ و تبصرہ نا دعوت تننگانے۔ کتاب آ باقاعدہ تبصرہ و تینا مضمون ءِ خواننگ آن مست ای دا ضروری خیال کیوہ کہ اسیکہ دا کتاب نا تعارف ءِ نما مونا تخو۔ نن تہارو شار اسے ٹی زندہ ان ورنا غا شاعر لطیف شہزاد لطیفی نا اولیکو شعری مجموعہ ءِ۔ دا کتاب 2021 اٹی آماچ ادبی دیوان نا نیمہ غان شینک و تالان کننگا۔ کتاب نا ٹائٹل پنی آ گرافکس رحیم زام جوڑ کرینے، رحیم زام نا جوڑ کروک ءِ۔ کتاب نا بیک ٹائٹل آ آماچ ادبی دیوان نا سروک، پنی آ و بزرگ آ شاعر، ادیب حاجی شاہ بیگ شیدا نا نوشت ءِ۔ وخت اس کہ کتاب اٹی محترم ساحر عزیز لطیف شہزاد لطیفی نا تینا اظہار خیال اوار کننگانے۔ ای دا موقع غا دا ہم پاننگ خواوہ کہ آماچ ادبی دیوان ءِ the credit کائک کہ او براہوئی زبان نا چندی ہمو ورنا غا شاعر آتے کہ ہرافتا شاعری براہوئی ادب اٹی خواننگک، لائک کننگک، اوفتا کلام ءِ کتابی شکل تس و اوفتے صاحب کتاب جوڑ کرے۔ ہرا وخت آ نن the list ءِ ہرین تو the list اٹی، دا فہرست اٹی ننے ورنا غا شاعر عطا انجم، ایوب دلسوز، سائیں انور شاہ، سفر ناز، نذیر حسرت، ہدایت فدا، ایماندار احمد نعیم، عبدالنبی انجم، محسن فگار، لطیف شہزاد نا پنک نظر بریرہ۔ داکان علاوہ دا ادارہ براہوئی زبان و ادب نا کئی پنی آ شاعر و ادیب و دانشور آتا کتاب آتے براہوئی ادب نا مڈی جوڑ کرسا اوفتے خوندی کرینے۔ دافتے ٹی استاد رحیم ناز، حمید عزیز آبادی، عبداللہ جوہر، پروفیسر غمخوار حیات، ظہور صدیقی، ساحر عزیز، افضل مراد و پین کیہی پنک ننے نظر بریرہ۔ تو یقیناً دا آماچ ادبی دیوان نا تینا زبان و ادب تون کمٹمنٹ، اخلاص، محبت نا کل آن بھلا ثبوت ءِ۔ کتاب نا تعارف آن پد تبصرہ نا حوالہ ٹی ہرا سرحال ءِ، اونا عنوان ای دا تسنٹ کہ شاعر نا خمیر امر و مش اسے آن ہرفنگانے۔ ای وخت وخت سوچوہ یا تینے آن تینٹ دا سوچ کیوہ کہ اینو اسہ کنڈ آن ہر بندغ تینا مفاد اسکان محدود مسنے، پیسہ و مادی ترقی بندغ نا ایمان جوڑ مسنے، پیسہ کن کس تینا ایمان ءِ و کس تینا جون و جان ءِ و بدن ءِ بہا کیک۔ ہندن دا ترقی انسان نا راجی زند، زند و مرک، سیال و سیالگری، سنگتی، ایلمی، تین پہ تینی مہر محبت نا پیمانہ، کرائٹیریا غاتے ہم بدل کرینے۔ ولے ہراڑے کہ دا تہو چلینگ اٹی ءِ کہ تینا ذاتی مفاد، مال و مڈی، میرات کن، پیسہ کن ایلم ایلم نا لخ ءِ خلنگ ءِ و مار باوہ نا دتت ءِ شولنگ ءِ، ہموڑے ہندنو بندغ ہم ارے کہ ہرافک بیرہ اوتیا حساب مریرہ، ولے دن انگا بندغ آتا مسخت تینا ذات یا تینا مفاد مفک، بلکہ دن انگا بندغ آک راج اکن، تینا ڈیہہ و مخلوق کن، الس کن تینا ذات ءِ، تینا ارا ءِ گیرام دیرہ، تینا ذاتی آ مفاد آن مش شاغرہ۔ اوفتا زند انا مسخت مخلوق نا آسراتی مریک، ڈیہہ و الس نا ڈکھ آک، اوفتا لنگڑی و ملاسی خڑینک آک مریرہ۔ دن انگا بندغ آک بلا غرض و لالچ مخلوق نا ہیت ءِ کیرہ، راج انا دڑد خور مریرہ، ایلوفتا ڈکھ آتا باریم ءِ تینا کوپہ غاتیا ہرفرہ، الس نا دڑد خور مریرہ، الس نا دڑد خوری کن شعر لکھرہ، ادب تخلیق کیرہ، افسانہ نوشتہ کیرہ، تینا شاعری و نوشت نا ذریعہ اٹ، تینا جہد و کوشست اٹ ظلم انا خلاف توار بڑزا کیرہ، ظالم نا مونا جک سلرہ۔ تو گڑا ای سوچوہ کہ دن انگا بندغ آتا ذہنی حالیت، کیفیت انت ءِ؟ اوفتا نفسیات و فکری اپروچ انت ءِ؟ اوفتا کیمسٹری امر جوڑ کننگانے؟ اوفتا خمیر امرو مش ئسے آن ہرفنگانے کہ ہرا اوفتے تینے آن بے خود و ایلو کل آن جتا جوڑ کیک؟ یقیناً دن انگا بندغ آتا خمیر، مش و کیمسٹری لس بندغ آتیان جتا ءِ، لیکن دا نفسیات انت ءِ، the chemistry نا سائنس انت ءِ؟ یقین چارے دا سوج آتا ورندی کنے اینو اسکان ملتو۔ ممکن ءِ دنیا ٹی نفسیات نا عالم آک، چاہندار آک، بشریات نا بھلا بھلا عالم و دانشور آک دانا زیہا ریسرچ کرور، پٹ و پول سرجم کرور، کتاب لکھور، اوفتا مقالہ غاک مرور، ہیت و گپ آک مرور، بحث و تران آک مرور، ولے ای دا اوفتے اسکان داسکان سر متنٹ۔ ہندا خاطران کنا سوج آک ہم تینا جاگہ غا داسکان برجا ءُ۔ شرف مند آک، اسہ وخت اس ئس کہ ہراتم براہوئی ادب نا بارو اٹ ہیت مسکہ تو پاننگاکہ کہ براہوئی ٹی نثر کم، شاعری زیات ءِ، بیرہ شاعری مننگ ءِ، ولدا دا ہم پاننگاکہ کہ براہوئی شاعری، شاعری و ادب نا گرج آتے پورو کپک۔ دا شاعری فکری حوالہ اٹ نزور و فنی حوالہ اٹ نابود ءِ، بلکہ بھاز وخت دا حد اسکان ہم ہیت مسکہ کہ دا شاعری شاعری اس اف، بس تکہ بندی اسے، نعرہ بازی اسے۔ بہرحال ادبی حوالہ غاتیٹ دا ہیت آک بھاز مسرہ، اور راست انگا ہیت ہم ہندادے کہ اسہ حد اسے اسکان دا تنقید تینا جاگہ غا راست ہم ئس، وزن ہم تخاکہ، دا تنقید ءِ کس آسانی اٹ رد ہم کننگ کتوکہ، ولے اینو اگہ 1995 یا 2000 آن پد ئنا براہوئی شاعری نا جاچ ہلنگے تو ممکن ءِ کہ اینو براہوئی ٹی نثر ئنا مقابلہ ٹی شاعری نا کچ اینو ہم زیات مروئے، ولے دا شاعری داسہ فنی و فکری حوالہ اٹ بدل مسنے۔ داسہ دا شاعری نا سرحال بیرہ زلف و رخسار اف، بلکن براہوئی شاعری ٹی اینو مخلوق نا ڈکھ آتا ہیت مریک، ڈغار نا ہیت مریک، ڈکھیائی، لنگڑی، ملاسی، مزاحمت، مخلوق و الس تون ادبی کمٹمنٹ دا شاعری نا سرحال ءِ۔ داسہ دا شاعری براہوئی ادب نا مڈی جوڑ مننگ نا لائخی تخک، فکری حوالہ اٹ بسن و سوبر و فنی حوالہ it Sogo خننگک۔ چاہے دا شاعری ٹی غزل نا ہیت مرے یا نظم ئنا، حمد نوشتہ مرے یا نعت، بالخصوص گدرینگوکا 15 یا 20 سال آن ہرا مزاحمتی شاعری مننگ ءِ، او براہوئی ادب ءِ معتبر جوڑ کرینے۔ دا حوالہ اٹ چندی شاعر آتا پنک مونا بریرہ، ہراکہ تینا گچین آ ادبی تخلیق و شاعری تون براہوئی شاعری ءِ اسہ ابدی و ادبی و زند اس بشخانو۔ ولے دا کل شاعر آتا پن تے داڑے نوشتہ کننگ ممکن اف۔ اگہ گڑاسے نا پن نوشتہ کین، ایلوفتے گیرام دین یا نوشتہ کپن تو دا ناانصافی و خیانت مریک۔ البتہ ہندا پن تیٹی اسہ ورنا نوشتوک اس، شاعر اس، لطیف شہزاد لطیفی نا ءِ کہ ہرا اسہ بھاز چنکو وخت اسے ٹی تینا گچین آ شاعری نا ذریعہ اٹ تینے براہوئی ادبی حلقہ غاتے ٹی ادب دوست مخلوق تون درستی راستی کرفینے۔ نہ بیرہ ہندا بلکن تینکن اسہ جتاؤ ہند و مقام اس جوڑ کرینے۔ کنا لطیفی تون براہ راست تول و بش و درستی راستی بھاز کم ءِ، نن سیوت ادبی دیوان نا پلیٹ فارم آ اسہ ایلوڑتون درستی راستی مسن، البتہ اونا شاعری نا فکری و فنی کمال، اسلوب، مشاعرہ غاتے ٹی اونا شاعری تے بننگ، اونا غزل خواننگ نا انداز، social media, face book, what's app آ تالان و شینک مروکا اونا شاعری، اونا فکر و خیال ہمیشہ کنا است ئنا تار آتے سرفینے، کنے لوڈو تسنے۔ ڈکھ، دڑد، خڑینک، ڈکھیائی، مہر محبت نا گیرائی و گہرائی نا سختی و زند ئنا ہنینی و خرینی آن سرپند کرینے۔ فی غزل نا میدان ٹی فکر و خیال نا ہلی دودیفک، ولدا اونا غزل پاننگ نا انداز بھاز سادہ و عام فہم ءِ، ہراڑان اونا شاعری ءِ بیرہ شاعر و ادیب آک آخا، بلکن عام بندغ، ادب و کتاب دوست ہم خواننگ کیک، پہہ مننگ کیک، اوڑان راہشونی دوئی کننگ کیک۔ ایلو دا کہ ہندن انگا تخلیق و ادب، ادبی مڈی جوڑ مننگ و بروکا پیڑھی تے اسکان سفر کننگ نا کمال ہم تخک۔ لطیفی نا لوز آتے رد و بند تننگ، ردیف و قافیہ نا انتخاب آن عام بندغ ہم اونا فکر و خیال ءِ زو سرپند مریک، نہ بیرہ سرپند مریک، بلکن اوڑان ادبی چاشنی و چس و مزہ ہم ہلیک۔ کنا خیال پائک کہ گچین آ و بیدار مغز آ رائٹر نا کمال ہم ہندا مریک کہ اونا نوشت ءِ چاہے او نظم مرے یا نثر، عام بندغ ہم خواننگ کے، عام بندغ ہم سرپند مننگ کے۔ لطیفی نا کتاب نن تہارو شار اسے ٹی زندہ ان خواننگ آن دا معلوم مریک، اوفک نوشتہ کننگ و لکھنگ نا ٹیکنیک آن بھاز جوان پہہ و واخب ءُ۔ دنکہ او تینا اسہ غزل اسے ٹی پائک کہ دشت ٹی نن لے لڈے لاڈے لڈے، دشت ٹی نن لے لڈے لاڈے لڈے، خلکنک گودی گدانے مخفین، چائے کرینک بزگلے کچ کچ کرین۔ چائے کرینک بزگلے کچ کچ کرین، نن لطیفی نا شوانے مخفین۔ داسہ دا شاعری ٹی بزگلے چائے و کچ کچ کننگ نا ہیت امر زیبائی اٹ استعمال کننگانے، داٹی ہرا اسہ پس منظر اٹی شاعری کننگانے، او بھاز گچین ءِ۔ ہندا شاعر نا کمال و جوان انگا شاعری نا خوبی مریک۔ اسہ پین غزل اسے ٹی او پائک کہ یغدہ ان نن، نن برانن ٹکرن۔ یدغہ ان نن، نن برانن ٹکرن، جاگہ غا افن سرانن ٹکرن، نقشہ ءِ دو آ تخانن زندہ ان۔ نقشہ ءِ دو آ تخانن زندہ ان، غور ٹی اودے ارانن ٹکرن۔ دنکہ ای مون اٹ نوشتہ کریٹ کہ لطیفی نہ بیرہ غزل گو شاعر اسے، بلکن اونا شاعری نا اسلوب عام فہم ءِ۔ او تینا است انا جوزہ غاتے، فکر و خیال آتے آسان لوز آتیٹ شاعری نا زبان ترسا ہنانے۔ خبر تمتو امر تکا ننے کس، خبر تمتو امر تکا ننے کس، درے زو خنتیان ڈکا ننے کس۔ کچاری اس ننا گپاک اسر، کچاری اس ننا گپاک اسر، خنا تولوک دن جکا ننے کس۔ ہندن اونا شاعری نا اسہ پین رنگ اس، خلپہ، خلپہ چپ ڈوک ننے، خلپہ چپ ڈوک ننے، الے خواری پوک ننے، ڈکا تینے پاش متو، ریفے ولدا نوک ننے، فکرے برجا کیمب ببو، توپس دا پاہوک ننے۔ لطیفی نا شاعری نا اسہ پین گچینو رنگ اس، دسکٹ تینا موغن بائے، دسکٹ تینا موغن پائے، بائے پاسہ تو نن پرغن بائے، ہیت اس کینہ بدیسہ نی کلف اس چاوہ شاغن بائے۔ امیت ءِ کہ لطیف شہزاد لطیفی نا شاعری نا دا کتاب خوانوک آتے ہم خوش بروئے، دنکہ ای مون it parted کہ اونا دا کتاب براہوئی شاعری نا ایلو چندی کتاب آتے آنبار براہوئی ادب نا مڈی و میرات اس مروئے و براہوئی ادب ءِ ادبی رنگ و چاشنی آن خشنگ کروئے۔ منت وار۔